ستسنگ ۾ ويٺا آهيون ليڪن ستسنگ اسان جي اندر آيو آ ڪي نه؟ اها پريکشا ڪيئن ٿيندي؟ ته چون ٿا ان جي پهرين ڳالهه ته بسر گئي سڀ دات پرائي. اسان کان پرائي ڳالهيون، ويرٿ جي ڳالهيون سڀ وسري وينديون. پرائي نندا، پرائي پچر نه وڻندي. ڪڏي جب تي ساڌ سنگت موهي پائي. جڏهن کان سنتن جو سنگ ۽ ستسنگ مليو. ڪوئي پرائو نه رهيو. راڳ دويش نه رهيو. نا ڪو بيري نهين بيگانا. سڀن سان پريم بڻجي آيو. هاڻي جيڪو پرڀو ٿو ڪري ان ۾ ئي آنند ٿو اچي. پهريون ائين هوندو هو ڪي ڀڳوان کي چوندا هئاسين هيئن نه ڪر پرڀو هيئن ڪر، هي ڏي هو نه ڏي هيئن ڪر، هاڻي سڀ ختم. هاڻي تون جنهن رنگ ۾ رک اسان راضي آهيون. اها سمت اسان کي سنتن کان ملي. پوء وري ان کان اڃا اڳتي ڪي گهٽ گهٽ ۾ اهو مراري نظر اچڻ لڳو سڀن ۾. انهي پرڀوء جي جوت نظر آئي، اهو ڀڳوان نظر آيو، بانڪي بهاري نظر آيو، اهڙي پرڀوء جي ڪرپا ٿي.